السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ السنة الخامسة ابتدائي، صلاة تكونوا كامل بخير. اليوم أعزائي تلاميذي سنكمل معكم بكتابكم، كتاب النشاطات، كتاب السنة الخامسة ابتدائي على صفحة 48 و 49. قبل ما نبدأ هذا الفيديو أعزائي التلاميذ، ما تنسوش تدعموني بإعجابكم، واللي أول مرة يدخل القناة ما ينساش يضغط زر الاشتراك اللي موجود جزء أسفل الفيديو ويفعل جرس باش يوصله كل جديد. هاي نبدأ مع بعض. Je regarde l'image puis je lis. أنا نشوف التاور ومن بعد نقرأ. Une épicerie à la Casbah. يعني بقالة في الكسبة. Il y avait à une cinquantaine de mètres de la maison une épicerie jamais vue dans les quartiers d'Alger. L'épicier s'appelait Manou. Chez Manou, on trouvait des montagnes de café en grains, des pains de sucre, de piment rouge, de sel, de raisins secs, des tomates séchées, dans les bocaux, des olives et des pois chiches marinés. À l'entrée du magasin, un espace réservé aux parents auxquels l'on donnait le nom de Hobbs. J'en garde encore le goût dans ma bouche, tellement ce pain était bon. Une épicerie à la Casbah. Il y avait à une cinquantaine de mètres de la maison, يعني كاين واحد 50 متر هكاك من بيتنا, une épicerie jamais vue dans les quartiers d'Alger, يعني بقى لا jamais ما كاش كيما هي في احياء الجزائر. L'épicier s'appelait Manou, البقال اسمه مانو. Chez Manou, عند مانو, on trouvait نجدو des montagnes de café en grain, du bel تاع القهوة تاع الغران تاع الحبوب هذيك, دي بان دو سكر دو بيمون روج يعني الفلفل الاحمر هذاك, دو سال الملح, دو غازان سيك الغازان سيك هو الزبيب ناشف, دي زبيب هاي ولا العنب ناشف, دي طومات سيشي هو الطماطم جافة, دون لي بوكو يعني هذوك لي بوكل بلاكسو بلارع تاع كيك, des olives et des pois chiches marinés. Des olives هما كيف داك البلارات كاين الزيتون, des pois chiches marinés كاين هذيك الحميصه, نجي حميصه جافه ماريني معناتها متبله. À l'entrée du magasin يعني في دخله تاع المحل, un espace réservé يعني كاين واحد الاسباس هكا شغل مساحه مخصصه au paro يعني هذاك الخبز المدور, auquel on donnait le nom de خبز يعني مدورو اسم الخبز. J'en garde encore le goût dans ma bouche tellement ce pain était bon. مازال le goût مازال عندي le goût في فمي tellement هذاك الخبز كان بنين شغل مازال هذاك le goût مازالو في فمي. نعود نقرأ le texte la dernière fois. Une épicerie à la Casbah. Il y avait à une cinquantaine de mètres de la maison une épicerie jamais vue dans les quartiers d'Alger. L'épicier s'appelait Manou. Chez Manou, on trouvait des montagnes de café en grains, des pains de sucre, de piment rouge, de sel, de raisins secs, des tomates séchées, dans les bocaux. Des olives et des pois chiches marinés. À l'entrée du magasin, un espace réservé aux pains ronds auquel on donnait le nom de Hobbs. J'en garde encore le goût dans ma bouche tellement ce pain était bon. Nous allons voir les questions. Qaluna. Je relis le texte. نعاود نقرا النص, انا سي بون قريته لكم. Puis j'écris vrai ou faux. يعني نكتب صحيح او خطا. الجملة الأولى, ليبيسري إيه ا 10 متر دو لا ميزون. البقالة يعني موجودة ولا تقع هكا بعشر مترات من الدار. واش قالوا هنايا؟ ا اون سانكونتين دو متر دو لا ميزون, انت كاين 50 متر من البيت تاعنا. تما سيفو هنا قالك 10 متر وهو هنا 50 وهنا قالك 10 مترات. لا سيفو. L'épicier s'appelle Manou, le bakal, ou Manou.
لي بيسي سابل مانو. واش قالت حنايا؟ لي بيسي سابل مانو، البقال اسمه مانو. مالا سي جوست، اكتبوا فري. C'est une épicerie à la Casbah d'Alger. Il y a Bakala, Casbah d'Alger, yani la Casbah. Une épicerie à la Casbah d'Alger. Il y a Bakala, la Casbah. Je parle une épicerie à la Casbah. Mais là, c'est vrai. C'est vrai. نروح دوك للسؤال اللي بعده. قال لك جو ريكوبي لي فراز دو تيكست بور ريبوندر ا لا كيستيون. نعاود ننقل لي فراز دو تيكست يعني الجمل الموجوده في النص بور ريبوندر ا لا كيستيون باش نجاوب على لي كيستيون. كيل سون لي برودوي دو ليبيسري، وشنو هم الاشياء ولا المنتوجات الموجوده في ليبيسري في البقاله بقاله. واش قالوا لنا؟ chez Manu, on trouve des montagnes de café en grains. Les produits de l'épicerie sont à la canaille. Attendez, comme ça, je te des montagnes de café en grain, يعني جبال من القهوة اللي فيها الحبوب. Des pains de sucre. عندنا دو بيمون روج. كامل النص اعزائي التلاميذ نجيبو من النص. دو بيمون روج واش بقى؟ قالوا لنا تان دو سال، الملح، دو غيزون سك، دي طوماط سيشي. تعالوا تنقلوا كاع الجمل اللي كاين في النص. سيشي اتوندي دون لي بو، نكتبوا هكا دون لي بوكو. قالوا لنا يعني إليا دي زوليف اي دي بوا chiche, des pois chiches marinés. Ou à l'entrée du magasin, un espace réservé, du pain rond. هذا واش كاين المنتوجات اللي كاين في البقالة. Les produits de l'épicerie sont des montagnes de café en grains, des pains de sucre, de piment rouge, de sel, de raisin sec, des tomates séchées. Dans les bocaux, il y a des olives et des pois chiches marinés, du pain rond. هذا واش عندنا في المحل في البقالة تاع مانو. قال لك comment appelle-t-on une épicerie dans mon quartier? يعني كيفاش يعني نسمو ليبيسري في حينا في حي؟ احنا ان مارشي سوق، اون اليمونطاسيون جينيرال، اون بولونجري، عفوا اون بوشري. قال لك ان مارشي يعني سوق، اون اليمونطاسيون جينيرال يعني اليمونطاسيون وين يبيعوا كلش جينيرال، اون بوشري اللي هو اللي يبيع اللحم. دركا ان مارشي سوق، دوك حنا هاد البقاله واش نسموها؟ اون اليمونطاسيون جينيرال دوكور، فيها كلش كيما عند مانو، فيه عنده كلش شو جينيرال، اون اليمونطاسيون جينيرال كيما راكم تشوفوا.
أعزائي التلاميذ قال لك جيكري ان تيكست بور ديكريغ اون ايبيسري بروش دو ما ميزون. نكتب نص باش نوصف ايبيسري باش نوصف يعني بقاله قريبه من منزلي. ثم دوكا توصفوا اي بقاله قريبه واش فيها. دوك ندير لكم انا وحده باش تفهموا اكثر. ليك التاب اللي درناه دون مون كارتي il y a une très grande épicerie. L'épicier s'appelle Mohamed. Chez Mohamed, on trouve du farine, du café, des épices et des produits laitiers. Mohamed est un homme très gentil. Wach ma3nitha? Sahla, dernière chose, sahla. Dans mon quartier, fi hayi, kayen, il y a, yujad, une très grande épicerie, yujad baqala kabira. L'épicier s'appelle el baqal, wismo Mohamed. Chez Mohamed, عند Mohamed, on trouve du farine, nalqaw najid el farina, du café, daqiq wel qahwa, des épices. التوابل et des produits laitiers يعني حليب ومشتقاته. محمد est un homme très gentil. محمد هو البيسيي هو رجل très gentil يعني لطيف بزاف. يعني في حد البيسيي اللي جاي في كارتي في حي كاين واحد البيسيي كاين واحد البيسيي كبيره كاين هذاك البقال اسمه عم يعني محمد يبيع هذا شو وش ذكرتهم دوكا. انتوما عندكم بعد ما كاش واحد اللي ما عندوش حانوت يعني تحته ولا عند دارهم ولا كل واحد فيكم يذكر الحي تاعو ويذكر لي بيسري تاعو واش فيها ويذكر البقال ولا يعرف اسمه باسكو كاع يعني اقرباء ولا جيران وتذكروا توصفوا حاجه سهله ما تكونوا انتوما واش حبيت تقولوا دو سيم واش حبيتوا تذكروا كاع في هذيك واش كاين في البقاله تذكروا دو بونبون اكسيتيرا. صلاه تكونوا تلاميذ السنه الخامسه تبعتوا معايا فهمتوا معايا خطوه بخطوه. نتلاقاو ان شاء الله في فيديو جديد. مع السلامه.